السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم ولولا فضل الله عليكم ورحمته. ولولا فضل الله عليكم ورحمته لاتبعتم الشيطان إلا قليلا. فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك وحرض المؤمنين على القتال. فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك وحرض المؤمنين عسى الله أن يكف بأس الذين كفروا والله أشد بأسا وأشد تنكيلا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ راج، مڑاداریں بیل و برات و براہندگ و مات و گہار و چک و اولاداں، ملک، قوم، راج، رعیت، حاکم، در اصل اے درہا یک کشتی یا سوار، یک بوجی یا سوار، یک سربانی چیرا نندوک۔ اشانا وت ما وت وتی نف و نقص خیال دارگ لوٹیت و یک مشت و یک دست بوگ لوٹیت۔ اسلام یک تہذیبے کہ گوں دنیا ءِ آدگہ تہذیباں فرق ہے۔ اسلام ہما تمدن و تہذیب انت کہ چہ ایدگہ تہذیباں راج و ملکان پچ گپتہ۔ پہ ایمان و پہ عقیدہ و عمل بہ بیت یا پہ حکم و قانون و بادشاہی بہ بیت۔ آدگہ قومانی اسلام ءِ بابت ءَ دشمنی لازمی ہبرے۔ ادا اے چارگی نہ کہ آدگہ راج و قوم گوں مسلماناں چے کن۔ ادا اے چارگی کہ مسلمان گوں وت ءَ چے کن۔ اول مسلمان ءَ را یک جہت بوگ لوٹی۔ مسلمان ءَ را وتی راجی نف و نقصانی خیال دارگ لوٹی، وتی راز، وتی نزوری، وتی وشی، ہر جا پدیم اے پیم پدر کنگی نہ کہ چہ آئی دشمن ءَ را تئی گورا دلگوش ءِ موقع برسیت و تئی کمزوریاں و نزوریاں شوہاز بکن۔ و اذا جاءهم امر، اے لہتے ضعیفیں مسلمان اتنت، تازہ مسلمان بوتتاں، ایمانی طاقتش اینکہ نہ انت۔ اشانا نوں اگر حالے بگپتیں، ہما زمانہ آڈا ہورش، ہمے حالش تالان کو ہر جا۔ وشیں حالے بوتیں یا سکیں خرابیں حالے بوتیں، ہما زمانہ ہر کجا اے حالش تالان۔ اے حکم رسید کہ ہر جا پدیم وتی راجی رازاں تالان مکنیت، وتی حالاں گوں وتا بداریت۔ و ہمیشہ وتی دانا و خیرواہیں سرانی پنت و نصیحتا و آیانی فکرا وتی رہشون بکنیں۔ نوں بچار، اذا جاءهم امر من الامن او الخوف، اے لہتے مردماں کہ اشانا حالے برسی، توری امن حالے ببی یا خوف و ڈاہ حالے ببی، اذاعوا به، ہما دمانا تالانی کنن، ادا برو، اودا برو، اودا برو، چونکہ موجودہ زمانگے پروپیگنڈے ذرائع وا چونایا بے مہاریں اشترے پیما یلہ ایں۔ بلے فرمان کہ چو کنگی نہ۔ ولو ردوه الی الرسول، وقتی کہ رسول جند موجود ایں، اے پیمیں معاملہ کہ کاینت، اشانی بابتا اول رسول رائے و ای فکر و خیال معلوم کنگی۔ اگر رسول موجود نہ ایں، ہما کس کہ رسول بیرکدار انت، تئی راجی، علمی، دینی رہشون و اسلام ءِ تاں مزنیں قرنے و دور و زمانگی اسلام ءِ امت ءِ رہشونی کنوکیں مردم یکے بوتگ انت، یعنی تمام صفت ہم یکین ءِ تہا موجود بوتگ۔ تئی امام مسیت ہم ہمے بوتا، تئی حاکم ہم ہمے بوتا، تئی قاضی ہم ہمے بوتا، تئی رہشون ہمے بوتا، ہر چیز ءِ معاملہ انت آئینی تمامیں تربیت بوتا و برابر بنیاد بوتا تمام قرآن و حدیث۔ گڑا اگر اے خبرا رسول گورا ببرے یا ہما کسانی گورا کہ اہل علم انت و اہل دانش انت، تئی امت خاصیں مردم، عالم، علماء و ہما تئی رہشون کہ گوں امت و تئی دین ءَ دوئیناں مخلص انت، تئی خیرواہ انت، ہما تئی انت۔ ہر کس کہ سرگی بری تئی نہ۔ عبداللہ بن ابی بن سلول ہم مدینہ ءَ نشتت۔ وتر صحابی گوشتی تا وقتی کہ رازی ظاہر نہ بوت۔ آ چہ شمئے جندا ببنت۔ گڑا اگر چشیں رازاں شما وتی جندے خاصیں مردمانی گورا ببرے، لعلم، گڑا ہما مردم کہ عام وقتا، عام حالتانی تہا مسائل و مشکلانی بابتا آیانی نظر تاں دور گندی، آیانی عقل تاں مزنیں اندازہ یا مسلط ایں، آ مردمانی دیما کہ اے گپ کیت، آ ایشی گیش و گیوارا درگیجنت۔ و آئی تہا پریشانی ءِ خبرے پشت نہ کپیت۔ ولولا فضل اللہ علیکم ورحمته، و اگر اللہ ءِ فضل و رحمت شمئے سرا مہ بوتینا، لاتبعتم الشیطان الا قلیلا، گڑا کمے پشت کپت چہ شما و گیشتر ہما کس بوتنت کہ آیاں شیطان ءِ رندگیری کو، اے شیطان ءِ کار۔ شیطان ءِ کار ہمشیں، اصلا منافقانی کار ہمیش ات کہ مسلمانانی بابت ءَ دل پروشیں حال و اخبار جوڑ بکننت و تالان بکننت۔ ما ضعیفیں ایمان واہندیں مردماں کہ ہم پہ ایمان ضعیف اتاں، ہم پہ عقل کمزور اتاں و ہم تنی وقتی چاگردے کلیں تک و پہنادہ اینقدر صحیح و سرپد نہ اتاں۔ آیاں ہمے خبران زرت و دست پہ دست و دپ پہ دپ تالان کرت و نتیجہ ہمے درکات کہ مردمانی دلپروشی سبب جوڑ بوت۔ حکم ہمے ات کہ اے پیم مکنے و اگر اللہ ءِ فضل و مہربانی مہ بوتے، شما شیطان ءِ رندگیری کرت و کمکے پشت کپت کہ شیطان ءِ رندا مہ۔ نوں رسول صلی اللہ علیہ وسلم ءَ حکم رست، فقاتل فی سبیل اللہ، او پیغمبر، تو ہرچی کرتا و ہرچی کنے اللہ ءِ حکم ءِ بنیاد ءِ سرا۔ ہر کس تئی ہمراہ ایں، آ اللہ ءِ بندگی ءِ بنیاد ءِ سرا تئی ہمراہ ایں۔ نوں وقتی کہ نوبت اہتا پہ جنگ و پہ کشت و کوش ءَ، قاتل، گڑا اللہ ءِ خاطرا تو ہم جنگ بکن، بلے اے چیزا بزان کہ لا تکلف الا نفسک۔ تو ایوکا وتی جند ءِ ذمہ وار ئے۔ ترا دگرانی جست نہ بیت و ترا دگرانی بابتا ذمہ واری نیست۔ جست بیت و ترا تکلیف دیگ بیت، ایوکا تئی جند۔ باقی تئی امت، مسلمان، مہاجرین، انصار، او کش و گورے اے دگہ مسلمانیں قبائل، حرض المؤمنین، آیانا جہاد و جنگ سکین بدے، آیانا ترغیب بدے، آیانا سکین بدے، دلبڈی اش بدے کہ اللہ راہ جنگ کنگ تواضعی ہبری نہیں، مسترین سعادتیں۔ و اللہ راہ جنگ نہ کنت، پکیں جنگ کنت۔ و شما درو خدا یہ، و خدا شما را پیدا کرتا پہ ہمیں مقصد۔ پہ اللہ خاطر اگر جنگ اش کو، جان اش دا، مال اش دا، چی احسانی اش کرتا منی سرا؟ و خدا شما سودا ہیں۔ و اللہ شما را ای تمام چیز مفتا داتگن، تو پدا چہ شما پہ بہا زورگا انت، اش خرابیں ہبر۔ حرض المؤمنین، بلکہ مؤمنانا ترغیب بدے و سکینش بدے۔ و ای مستاگی اش ہم بدے و پیغمبر۔ مؤمنانا ای مستاگی ہم بدے، عسى الله ان يكف بأس الذين كفروا۔ دیر نبی کہ انشاءاللہ اللہ ای کافرانی زور و طاقت چہ شما داری۔ اللہ رب العزت اشانی زور و طاقت داری تو اشانی دست و اشانی ای طاقت تا شما سر نبی۔ ای روچ پیدا گی۔ والله اشد بأسا۔ اللہ ذاتیں کہ پہ سلطنت و پہ قدرت و پہ طاقت و زور و پہ گرفت چہ ہر کسا سختر و چہ ہر کسا زوراکتر انت۔ و اشد تنکیلا۔ و اللہ ذاتیں کہ سختر انت پہ عذاب دیگا کہ اللہ گپتگین کس چڈات نہ کنت و اللہ چڈاتگین کس گپت نہ کنت۔ دلا جم ببیت وتیا۔ تئی پیغمبر ترغیب بدے، کسے اہت وتی سودا انت گوں خدا، کسے نیاہت آئی ذمہ دار تو نہ، تو من انت۔ قاتل، تو پہ اللہ خاطر درا و گوں اللہ دشمنان و گوں انسانیت دشمنان وتی جنگا شروع کو، بنگیج کا، وتی جنگا بدار، تر اللہ فتح۔ گوں ہمے دانکا میں شمئے مرچی دیوان وقت و فرصتاں سر بوت۔ اللہ رب العزت کمی کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک میں شمئے دنیا و دین خیر و برکت سبب باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.